Bonjour tout le monde, bienvenue dans une nouvelle vidéo. Je vous présente un cours d'unité 5. C'est l'activité orale, le livre L'Oiseau du mot français, 3e année primaire, la page 133. Donc, on commence par j'observe et je m'exprime. Donc, faites le cours ديالنا عندنا j'observe نلاحظ و je m'exprime أعبر. إذن qu'est-ce que vous observez et dans les deux images regarde bien. Qu'est-ce que vous voyez? regarde هادي c'est هنا هذا الجفاف كنسميه بالعربية الجفاف، ظاهرة الجفاف. إذن بالفرنسية la sécheresse. Qu'est-ce que vous voyez هنايا؟ des animaux حيوانات ou bien les chèvres ماعز les chèvres ou bien le bétail وماشية نوع من المواشي. donc هاد le bétail cherche quoi? cherche d'eau, cherche de nourriture. هي كتقلب على الماء اولا كتقلب على هي الأغذية، لأن الأغذية مرتبطة بالماء. لاحظوا معي في الصورة الثانية، لاحظوا هنا حتى هنا عندنا لا سيشخيس، عندنا هنا ظاهرة الجفاف. ولاحظوا معي هاد الشجرة، هذه شجرة ميتة. لاحظوا معي أكوز علاش هاد الشجرة ميتة أكوز دو لا sécheresse, le manque de la pluie. إذن la sécheresse et le manque de pluie. هو الجفاف هو نقص في المطر. la sécheresse nuit aux cultures، يعني هو يلحق الضرر بالنباتات. إذن ما هي ظاهرة الجفاف؟ la sécheresse est un phénomène، هي واحد الظاهرة naturelle طبيعية qui survient à la suite d'une période prolongée sans précipitation. هي واحد الظاهرة كتجي من بعد واحد المدة طويلة ان ما كينزلش المطر. généralement en période estivale، غالبا كتكون هاد المرحلة اللي كيكون كتعاني فيها التربة من الجفاف كتكون غالبا في الموسم الصيفي. لو ميليو، هاد لو ميليو اكواتيك، هاد المكان اللي كيكون فيه الماء كيكون مائي، هو اللي كيكون اكثر ضرر من الاماكن الاخرى. comme le sol peut être affecté par ce manque d'eau temporel. Donc, l'intensité est susceptible d'être accentuée par les activités humaines. رغم أن يعني كيكون عندنا الجفاف وهذا ناتج على نقص المطر، إلا أن يعني الممارسات نتاع الإنسان غير السليمة للماء كيؤدي إلى تفاقم الوضع، وكان كيؤدي إلى أن الطبيعة كتعاني أكثر من الجفاف. إذا نحاول ما امكن نقراو داكشي اللي كتبنا، ولكم يعني كل يعني الحريه انكم تعبروا على هاد لي دو زيماج بالطريقه اللي بغيتوها. دونك نحاولت ما امكن نعطيكم واحد لا ديفينيسيون على الجفاف لا سيشخيس. حاولوا ما امكن يعني تميموريزيو لي فوكابولير لي سيشخيس لا sécheresse عفوا لا sécheresse et le manque de pluie. الجفاف هو واحد النقصان في المطر. لا sécheresse nuit aux cultures، يعني كيضرنا يعني النباتات ولا الزراعة عموما. دونك لا ديفينيسيون تاع لا sécheresse est un phénomène naturel، هي واحد الظاهرة طبيعية qui survient اللي كتجي à la suite d'une période prolongée
sans précipitation. كتجي من بعد واحد المدة طويلة ما كيجيش المطر généralement en période estivale، وخاصة في يعني في اوقات الصيف، ديك الاوقات الموسمية نتاع الصيف. لي ميليو اكواتيك يعني الاماكن اللي كيكون مثل هاد الاماكن هادو كيكونوا دي ميليو اكواتيك، يعني كيكون ديجا كيكون فيهم الماء، ومن كيوقع الجفاف كيتاثروا اكثر يعني من المناطق الاخرى. دونك لي ميليو aquatiques comme les sols peuvent être affectés كيضرونا affectés par ce manque d'eau، بهذا النقصان تاع الماء temporaire، يعني كيكون غير يعني مؤقت. dont l'intensité est susceptible d'être accentuée par les activités humaines. وهذا الجفاف اللي كيكون ناتج على لو مونك نتاع لا بلوي كيتفاقم بهاد المعاملات السيئه او يعني الممارسات يعني الممارسات السيئه للماء من قبل البشر. يعني انسان خصو يعرف ييكونوميزي ويعرف يقتصد بالماء. دونك il est essentiel d'économiser l'eau، يعني ضروري خاصنا نقتصدو على الماء. Voici des trucs pour apprendre à diminuer، donc à diminuer أننا نقصو sa consommation d'eau، يعني نقصو من الاستهلاك ديالنا للماء. moins de temps passé sous la douche، يعني نقصوا المده اللي كنجلسوا فيها بزاف، لان كاين بعض الاصدقاء اللي كيجلسوا ساعه ولا ساعتين تحت يعني في الحمام في لا دوش، وكيخليو لو كولي يعني كيكوب يعني كيكون كيغاسبيو لو يعني بواحد الشكل كبير. دونك ثانيا utiliser moins d'eau، نستعملوا واحد الماء قليل pour l'arrosage des plantes. بغينا نسقيو او الري نتاع النباتات، او نسقيو بعض الورود، ولا نستعملوا لاغوزواغ هو هذاك السطل نتاع السقي، ما نسقيوش باغ لي تويو ولا يعني كيكون ضياع اكثر للماء. optimiser l'utilisation d'eau pour la cuisine، يعني مثلا من كنكونوا نغسلوا لي فيسي ديالنا الاواني ديالنا خصنا نستعملوا الماء يعني بطريقه عقلانيه، يعني نستعملوه بالماء غير قليل، او لا نديروه الاواني في دي باسين ونغسلوهم، هكذا نكونوا قدرنا اننا نقتصدوا على الماء. دونك utiliser moins d'eau de l'eau dans la toilette، يعني من نمشيو للحمام او لي تواليت نستعملوا ماء قليل، يعني ما نستعملوش ماء بكثره. récupérer l'eau de pluie à l'aide d'un baril، يعني الماء اللي كيكون يعني الماء المطر نقدروا اننا نجمعوه ونستعملوه، لانه ماء نقي صافي نقدروا نستعملوه في اشياء يعني نقدروا نخدموا به، نطيبوا به، نقدروا ننظفوا به، يعني كيكون ماء طاهر. اذا éviter de laisser couler l'eau de robinet، يعني ما نخليوش الماء تاع الصنبور يعني يكب او يسيل غير بوحدو، نحاولوا ما امكن ايكونوميزيو لو. n'utilisez pas un bouillon d'arrosage lorsque vous lavez la voiture، يعني من نبغيو نغسلوا السيارات ديالنا نستعملوا واحد لو صو، واحد السطل، ونديروا فيه الماء ونغسلوا السياره ديالنا. بهذا الشكل نكونوا اقتصدنا على الماء وساهمنا في اننا ما نضيعوش نغاسبي با لو. اذا ننتقل الى الفقره pour informer sur l'importance de l'eau. Donc il pleut، il ne pleut pas، تمطر لا تمطر. il neige، il ne neige pas،
يعني تتلج، يعني كينزل الثلج، لا ينزل الثلج. لو طون est sec، الجو جاف. لو طون est humide، الجو رطب. لا sécheresse هي اللي هضرنا عليها، الجفاف. لا pluie، المطر. les inondations هما الفيضانات. لو كاميون سيتيرن، كاميون سيتيرن هما الشاحنات التي بها سهريج، يعني كيكون فيها كتنقل لنا الماء بكميه كثيره. لي سو، لي بيدون. لي سو لي بيدون هما هذوك السطل اولا شي سطل كبير، وكاين لي سو هما السطل اون جينيرالمون هو السطل. لي بوتاي، لي بوتاي هي القرعه ديالنا اولا كنقولوا لها باللغه العربيه القنينه. لو روبيني، صنبور. بوار، شرب. اغوزي، الري او السقي. اريغي، الماء. او نور، او سود، الشمال والجنوب. اون ايتي، اون ايفير. او برينتون، اون اوتون. عندنا الصيف، الشتاء، الربيع، وعندنا الخريف. لي زومان هما البشر. لي زانيمو، الحيوانات. لي بلانت هما النباتات. لا ريفيير هو النهر. لو باراج هو السد. لو فلوف هو النهر. بوي هو البئر. إذا هنا أعزائي الأصدقاء نكون قد انتهينا من هذا لو كور لاكتيفيتي أورال. نتمنى تكونوا استفدتوا. نتمنى لكم دائما التوفيق، ونتلاقاو في فيديو جديد إن شاء الله. إلى اللقاء.